Era ብድሩ ዘንጋሮ ዘንጋሮ በቃ ሳንዲ ሀያም ናይ ፈጣሪ ከምዛናተይ ጓለይ ማለት እዩ ምስ ጓለይ ካ ክላልየ ከ ክሰደልክኒ ቴሌፎና መሓዛይ ከመይ ኣለኺ ጓለይ ጓለይ ኣይተሰበረን ኣይትፈልጥ እንዲያ ፍሎሪዳ ትፈልጥ እንዲ ፅቡቅ ገርዲ ፍሎሪዳ ወዲ 15 ዓመት ኮልኩ ዝወትኩ ቆልዓ ኣላ ከማ ክትፅብቅት ክትፅቡ ማዓት እያ ጅዳ 16 እያ ኣነ ኣርባዓ ሓደ ሕጂ ና ኣርባዓ ክልተ ናት ወዲ ኣርባዓ ዘርባዓ ዓ ኖኖኖኖ ተዓምቲ ምረት ባራ እዮ ታይ 32 ዳሓኣነ ዲስካውንት ይጥቀምኒ ዲስካውንት ከምዚኦም ኮርቲን ገለ ዕድሚኦም ገሎ ከምኡ ዝበሃል ሕወይ በዕሊ ከ ክትውስኽላ ዘሊክ ንላዓሊ ድሓኒ በሎ ተንገይታ ዋላ 18 19 ሓንበል እያ ዋላ ሓንፀገም የለን ኣፍሪጫ እያ ምፍራጅ ኣፍሪጫ እያ ዋላ ሓንፀገም የብላ ባይወይ ግዜዕድሞኮ ፀጋ እዩ ተቀጣዕዳይ ተቀጣዕትን ተእዋና ኖባዲ ኖውስ ኖባዲ ኖውስ ኖባዲ ኖውስ ባይዘወይ ሕጂ ተለድዩ ክሎ ፍልይ ሽኮር ማሳዋ ክወስ ደቂ እዚ ማዓኮድ እዚ እንተሪኦም ካቶም ንዒ ሚፅ ሚፅ ኣይፈልጉ ኣታገያ ናባይ ገፅ ቁልሕ ይበል ኣይደመካባይ እጂ እንታይ ገበረክ መሲልክ ማሳዋ ክወስደክ እዚ ዘሎ ማዓኮድን ገለ እንተሪኦሞ ኣላዓዚም ላእንታይያምን ወን እንታይ እዮም ክሉኒ ከበይ መፅ ከበይ ከበይ እዮም ዝብሉኒ ደር እቶም መኻኖድ ግን ይፈልጡ እዮም ማዓኮር እቶም መኻኖድ ከም በዓል ጀበና ሪኢ ከለ ማዓኮር ጥራሕ ንሪኦም ንም ጆኒ እዚኦም መኻኑድ ማዓኮር ናይ ወዲ እዮም ድጥሙት ናይ ጓል ኣይጥሙትን እዮም ትፈልጥ ኢኻ ማለ ካ እንታይ ብሎም ነሩ ሲ ጆምብላክ መኾኑድ እንተበለኩምስ እዞም ኩሎም ሆሞናዊ መፂኦሞ እንታይ ድዮም ሎሞ ሃይ ቤቢ ዝሓንዶ ሃይ ቤቢ ብሎ እዚ ኩሎም ሰዓተቶ ሰንቢዱ እንቶም ሰሚዑ ጆምብላክ ሆሞ ተበለኩም ሓቂ መሲልኩም ኣነ ሰብዓ ኢልዎም ድማ ከመይ ዓይነት ስእል ዳ ክትቀይረ ለይ ደሊ ክተፀልን ዲኸ ደሊኸ ሰብ ክኾነ ክይደሊኒ ኒኸ ብኣካል ክንረኸባ ይደሊና ኒኸ ገደደ ኣነ ማዓኮር ከመይ ዕድመይ ምሉ ጥራሕ ማዓኮር ክደ ጥራሕ ክነብር ወይ ኣነቲ ቁርስ ኣትስኺ ግን ፊሊ ሽኮር ኣነ ኣደይ ማዕረይ ከምቲ ፕሮሚስ ኣታቲንያ ዘና ክትመፅኢ ክምሽዶ ንራኸብ ኢና ሳመር ሕጂ ሳመር ክንዮ ፊለ ማዕረይ መፀኒ እንድያ መፀኒ እንድያ ምንታይ ይት መፀኒን ወይ ናት ፊሊ ሽኮር ኩሉ ኣሎ ማኒ ኤቭሪቲንግ ቢግ ዲግ ዘላዛላዛ ኣሎ ወካ ወካ ኣሎ ከቃዛዝ የክ ክንክንኸክ ክፈንዲ ደክ ኩሉ ኤቭሪቲንግ ያው ክኣስኪ ኤቭሪቲንግ ጆኒ ስምዓኒ ኣነ ኮ ዘፈንደኒ ኮ ይረክኩን ኣደንጊፅካ ኒ ክመፀካ በረ ዘፈንደኒ ኮይ ሳንኩና ኣብዚኢኖ ኣደንጊፅካኒ እዎ ማለት ሲ ትክስተየ ኬፍ ስለዝሃበካ ንዓኸ ኢለ ይመፅእ ንኹም ኢለ ይመፅ ዘለኹም ትደፍሪ ወይ ድፍረት ወይ ድፍረት ሕጂ ምደወይ ተጠቀቲልክኒ ኣንቲ መጣር ሕማመይ ካታ ላዓል ንደሊኺ እንታይ ደንጊፅካ ነዳ ዘይትፍሬነ ንወዲዮም ኮይኖም ፀረርተ ንወዲዮም በራ ዝብል ኣመፃ ከሎ ጮ ኣዝኣዳኣሎኣኮኒተራኦንክዳኣምትብልዳስምዕኒ ስምዕኒ እንታይ መሲሉኪ ኣብዚ ዓለም ፎሳ ፎሲ ክትረክቢ ፎሳ ፎሲ ክትረክቢ ከንፈር ኣሎ ጨው ኣሎ እዚ ካብ ዓብዪ ኣሎ ከመይ ገይረ ክሰራስረኪ ሉጋም ዘይብላ ፈረስ ክትዕንድር ኮ ክትዕንድር ኣብኡ ጆኒ ዓሰርተ ዝሃርም እየ ዝደሊ ትብል ኔራ ፊልሙ እስኻ ክንደይ ኢካ ትበፅሕ ጆኒ ዓሰርተ ዓሰርተ ዳ እንታይ
معناته يا وطياد يا نخلي بخطو ودليا أصلا لي تخفيت روتين هلتك بزيرة يا تحت ويتي يا روتي قومي يا سبنيرة تحت ويتي وي انت ديك اساسا تخط في لي شر البال انت في لي عيني انت عينك شلو ما داك اسك شاور اي دور ندي خي اوتيا فلوريدا اوتيا فلوريدا اوتيا اوتيا جوني وا في لي فيديو خطاتي يا روتي فيديو خطاتي ما تعرفي نعبالينا وي وي أنت يا أخي أنا في الأرض حتى وأنا أحب أسلم الشرطة حتى بجاي مثل أنا ثاني حشي نزعركي حكي هاف بس أقطع معكي ودي ودي حدش حكي توت لكم بعدش حكي أخور وها إزخا من يمكن لهم كم يخمس يوم يوم كلهم ناتي دعم زيت قبل ناتي أمتي يوم أوه نايجون كجبر لكم يا حساب نايجون حنس إلى الله تني وي تخفت يا تونتا فليتم إيديت كذا قال ما هو قال بيوم لي أوه الله وي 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 يا جماعة وي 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 انا جوني جنزم من مغرب من مول حاش كاب جنزم من مواندا ايش انا بعد انت قاعد تقول لي اني غي جمرك جمرك كيف تعملي ما انت مرام جمرك جمرك كيف تعملي ما انت مرام مين انت كم يا مشيكي ايه قول له على يا لا باي ذا واي جا انا فلوريدا شكر مع زي مع ري في اللغه ابعت بيتي ابي معكر أنا مرزا لمسا مسواد مسرانا برزا حبلك يا دي معري بتيسكي اوكي اوكي نعم تجي لخي باشي كسالي كتوتخ اللوا كتوتخ ولا نبغي نبغي غير اخرى بلني وفنت الكاميرا ما كرو انا انا امانني في لا نبغي اخرى بلني وجهها سلامة سلوة تعطي كبلي سلامة سلوة تعطي زعزتك عزز النخبلي ولا قاشبارك حيث كاد حيرو سود لقاس مريك قد الكاخبلي بتنزل لون زاكوكون فيك قبل الكاخبلي What do you like to say? I know! I know, baby! I know, that's why I'm coming here! I'm coming to you! After saying that, and the full masallah, and the shahanta gerel koholi, tiski trah, ting, ting, tabil kiyom tom, jaljalat wal kiyom jari. Allah Akbar! Uwaid Halim! تعال بجاية هنا معكر هاري ممشو عندك انت ايوة ادينا شوية قرش اطلع برا والله ما تطلع انت يا حبيت فلوريدا شكور جين اي تقني فلوريدا شي اراد السخي انا قريكي نشتحبتي غد حراي انتاي دي مسيلك فلوريدا حبتي هذا حدك زي سمعك خوين بر ماستيكا ماستيكا سي كمي غيري انا مس ماستيكا كدك سايدك سني مونا تز معكور زندار اخو سي كمي غيري مسا خدك فلوريدا شكور كمي غيري انت تخا معكور ندير يوم تيو ناي في فيسلي يبلان فلوريدا شكور يبلان لا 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 ناي من شمو تون تون بكتر ياكا نيمه ناي فيلمو اتي اومز مالو كي نسنبت مدري خد قصيه دالي خي مو حفان لا لا اي دليني وي انت زخ انت زخ ولا سبت وعدته لها بعد بس نعمل الهد مني قلها امتي اثل لي تنيا سبا امتي امتي وي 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 الحركة خاتي أنا ساعة حمشة خلات كنا يمسخ نسرحنا لهم معناتها وكو كان سرحنا لهم معناتي في اللي شكر وش بيبي هذا حاجه اوه تشاو تشاو موبايلك عيط والله تشارج بيبي ساعه حاجه وتعال خدجه لا شدي شاتي شدي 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 شبالك اي لاف يو كبلني اي لاف يو بيبي حنت قرش وتي دغالو سدتات نايزموتات وتي يلا كابزي ازر لكم كلاتكم تشارج ساعه يا موبايل